അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാഅല്ലാഹ് ഹദ്ദത്ത് റാത്തിബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മളിൽ നിന്ന് ചൊല്ലുന്ന എല്ലാ ദക്കാറുകളും പ്രവർത്തനങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على
كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا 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 بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف الشر الظالمين يا قوي يا متين اكف الشر الظالمين يا قوي يا متين اكف الشر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع الساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علب الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا مصطفى محمد
صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة والسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وغير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احي القلوب تحيا واصله لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احي القلوب تحيا واصله لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احي القلوب تحيا واصله لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.
അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിനെല്ലാം മിസ്ലി സവാബിൽ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെ ഉണ്ട് അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് നിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ബുർദയിലെ 8ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. അല്ലാഹു ഖബൂലാക്കട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. راعت قلوب العيدة أنباء بعثاته كنبآت أجفلت غفلا من الغنم. ما زال يلقاه في كل معترك حتى حاكوا بالقانا لحما على وظلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رد الفرار فكادوا يغبطون به الشلاء شالت مع الإقبال والرخام. تملي ليالي ولا يدرون عدتها ما لم تكن من ليالي الأشهر الحرم. كأنما الدين ضيفا حل صاحته بكل قرن إلى لحم العيد قديم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. يجر بحر خامس فوق سابحة يرمي بموجي من الأبطال ملتقم. من كل منتدب لله محتسب يسفو بمستنصر للكفر مصطلم. حتى غابت ملة الإسلام وهي به من بعد قربتها موصولة كالرحيم. مكفولة أبدا منهم بخير أبي وخير فعل فلم تطولم تئيمي. هم الجبال فصل عنهم صادمهم. ماذا رأى منهم في
كل مستدام وصل حنينا وصل بدرا وصل أهدا فصلحت له عدها من الوهام المسلم بالحب بعد ما وردت من الوعيد كل مسود من الإمام والكاتبين بسوء بالخط ما تركت أقلامهم حرفا جسم غير منعجم شاك السلاح له سيما تميزه والبرد يمتاز بسيما عن السلام تهدي إليك الرياح النصر نشره فتحسب الزهر في أكمام كل كام كأنهم في الخيل نبضربا من شدة الحزن لا من شدة الحزن طارت قلوب العبا من بأسهم فرقا فما تفرق بين البهم والبهام ومن تكن برسول الله نصرته إن تلقاه الأسود في آجامها تجري ولن ترى من والي من غير من تصويري به ولا من عدو ولن ترى من والي من غير من تصويري به ولا من أعوذ بالله من الشيطان الرجيم ولن ترى من والي من غير منتصر به ولا من عدو من غير منقسم أحل أمته في حرز ملته كالليث حل مع الأشبال في آدمي كم جدلت كلمات الله من جبيلي فيه وكم خصم البرهان من خصمي تفاق بالعلم في الأمي معجزة في الجاهلية وتأديبي في اليتم لا يصلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الله سبحانه وتعالى أمرنا قبل آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا.
الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا ومرشدنا صلى الله عليه وسلم ورحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങളെ ചൊല്ലി ഹദ്ദാദ് വാതീബ് ഖസിയത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിന് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹു അതുപോലെ ഞങ്ങളെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഇവിടെ ഖബറിനെ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ് ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹുവേ ജോലി സംബന്ധമായി പ്രയാസം പറഞ്ഞവര് അല്ലാഹുവേ ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ് കടമുള്ള സഹോദരൻ അല്ലാഹുവേ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഹലാലായ മാർഗങ്ങൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബിലൂടെ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് വെറുതെയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം നീ ഞങ്ങളുടെ ആയുസ് എത്രയുണ്ടെന്ന് ഞങ്ങൾക്കൊരാൾക്കും അറിയില്ല അല്ലാഹുവേ ഉള്ള ഇനിയുള്ള ബാക്കിയുള്ള ആയുസ് അല്ലാഹ് നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് ഏകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ കഴിഞ്ഞ കാലങ്ങളിൽ ഞങ്ങൾ ചെയ്തു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും
ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. ഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ് സർവ്വ പാപങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളെ അല്ലാഹുവേ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ഇവിടെ രോഗങ്ങൾക്ക് നീ ശമനം നൽകണേ അല്ലാഹ്. പ്രമേഹവും പ്രഷറും കൊളസ്ട്രോളും ശാരീരികമായ വേദനകളും കടച്ചിലുകളും തരിപ്പുകളും അല്ലാഹു എല്ലാം നീ നോർമലാക്കണേ അല്ലാഹ്. രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ അല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാർ കൂടെ ബറക്കത്തുകൊണ്ട് എല്ലാ രോഗങ്ങളും നീ നോർമലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മജ്ലിസിൽ ഹദ്ദാദ് ചൊല്ലാൻ വന്നവർക്ക് കേട്ടിരിക്കുന്നവരെല്ലാം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ ആരുടെങ്കിലും ശരീരത്തിൽ മാരകമായ എന്തെങ്കിലും രോഗാണുക്കൾ ഉണ്ടെങ്കിൽ എല്ലാം അത് കാടുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ നശിപ്പിച്ച് കളയണേ അല്ലാഹ്. ഉള്ള സമ്പാദ്യം ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയി കൊടുക്കേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങളെ നീ കല്ല റഹ്മാനെ. കടത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കടങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം അത് എത്രയോ ബാക്കിയുണ്ടെങ്കിലും റാഹത്തുള്ള ഇസ്സത്തുള്ള ജീവൻ നയിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലത്തോടെ ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തുള്ള സന്തോഷകരമായ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്ത് ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഗർഭിണികളായ സഹോദരിമാർ ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട്, സുഖപ്രസവം നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പ്രവാസ ലോകത്ത് ജോലിയില്ലാതെ കഷ്ടപ്പെടുന്നവർ പറഞ്ഞവരുണ്ട്, ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ്. ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാ ബാധ്യതകളും വീട്ടിക്കൊണ്ട് റാഹത്തുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലാഹ്. അറ്റാക്ക് ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല റഹ്മാനേ. ക്യാൻസർ ഞങ്ങൾക്ക് നൽകല്ല റഹ്മാനേ. ട്യൂമർ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. അപകട മരണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ പരിപൂർണമായ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പരിപൂർണമായ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ. മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം അറിയുന്ന രാജാതിരാജനായ അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനേ. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ എല്ലാ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ നീക്കിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. കാഫിറായി ചത്തുപോകുന്നൊരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും നീ നൽകല്ല റഹ്മാനേ. ആഖിബത്തിന് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. നമ്മുടെ ഹൃദയം ഈമാനിന്റെ ഖുർആനിന്റെ വെളിച്ചം കൊണ്ട് ഈമാനിന്റെ പ്രകാശം കൊണ്ട് നീ പ്രകാശിപ്പിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്തുകളെ തൊട്ട് മുസീബത്തുകളെ തൊട്ട് ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ആഫത്തിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ല അല്ലാഹ്. ഒരു മുസീബത്തിൽ നീ കൊടുക്കല്ല റഹ്മാനേ. ഒരു ചതിയിലും ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ല റഹ്മാനേ. ഒരു അസൂയാലുക്കളുടെ കെണികളിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ല റഹ്മാനേ. ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, മക്കൾ, സന്താനങ്ങള്, സഹോദരി സഹോദരിമാർ മുഴുവൻ ആളുകളെയും നീ കാക്കണേ റഹ്മാനേ.
റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മനസ്സിലുണ്ടാകുന്ന കിബ്ർ, ഹസദ്, ഉജ്ബ്, റിയാ, ഗീബത്ത്, നമീമത്തിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. കഴിഞ്ഞുപോയ കാലങ്ങളിൽ ചെയ്തുപോയ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തുപോയ സർവ്വ കുറ്റകൃത്യങ്ങളുമല്ല നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ചെയ്തുപോയ പാപങ്ങൾ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ. നമസ്കാരങ്ങളിലും മറ്റു ഇബാദത്തുകളിലെല്ലാം നീ ഖുശൂ നൽകണേ അല്ലാഹ്. ഭയഭക്തി നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹറാമിനെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. വഴി പോകുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തുന്ന റഹ്മാനെ. നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിലെങ്കിലും കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. അതിനുള്ള എല്ലാ ഫതവകളും നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഭാഗ്യം ലഭിച്ച വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. മുത്തനബിയുടെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. قبل الله منا ومنكم إن شاء الله. നാളെ മരിച്ചിട്ടില്ല എന്നെങ്കിൽ രാവിലെ ഇന്ന് നടക്കുന്ന 500 സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്‌ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ് ഉണ്ടായിരിക്കും. സൗദി സമയം 6:45 7 മണി 7:15 ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ധാരാളം അമലുകൾ ചെയ്യാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും സാദിഖ്, ഷരീഫ്, നാസർ ക, TC, ഫാത്തിമ, ഷാഹുൽ ഹമീദ്, ഇതിന് കൂട്ടിയത് വായിച്ചാൽ നിനക്കറിയില്ല, റുഖിയ മലക്കാർ, അതുപോലെ താഴെയിരിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു എല്ലാവർക്കും എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.